اسلام آباد ۾ پريس ڪانفرنس ڪندي پي پي اڳواڻ نيئر بخاري چيو ته پي پي هميشه جمهوريت لاء قربانيون ڏنيون آهن پر نون ليگ ملڪ ۾ ڏڦيڙ وارو ماحول پيدا ڪرڻ ۽ نظام کي پٽڙي تان لاهڻ چاهي ٿي پر هو ائين ٿيڻ نه ڏيندا. يي ڪرائسس ڪريئيٽ ڪرنا چاهتي هين ملڪ مين، يي اس سسٽم ڪو ڊي ريل ڪرنا چاهتي هين، ان ڪي انٽينشن يي هي اور يي اس سي بينيفٽ لينا چاهتي هين، ليڪن پاڪستان پيپلز پارٽي يي سمجهتي هي ڪي هم ني هميشه سيڪريفائس ڪيا فار the democratic institutions, هم ني سيڪريفائس ڪيا اس ملڪ مين جمهوريت ڪي ليي، هم اس سسٽم ڪو ڊي ريل نهين هوني دين گي. هن چيو ته نواز شريف ڪارو ڪوٽ پائي نظام کي پٽڙي تان لاهڻ لاء عدالت ۾ ويو هو، ان وقت هو 184 ٽي تي عمل ڪرائڻ ويو هو، هاڻي جڏهن ان تي عمل ٿيو آهي ته پوء روئي ڇو ٿو؟ ان ڪو وو زمانه ڀول گيا جب يي خود ڪالا ڪوٽ پهن ڪي سسٽم ڪو ڊي ريل ڪرني سپريم ڪورٽ چلي گئي ٿي. تو وو بهي آرٽيڪل 184 3 ڪو انووڪ ڪيا ٿا آج اگر آرٽيڪل 184 3 انووڪ هو گيا تو اب يي چيخ ڪيون رهي هين اب چلا ڪيون رهي هين. ان موقعي تي ڳالهائيندي شيري رحمان چيو ته پي پي ڪوڙا، آمر ۽ جيل برداشت ڪيا، آصف زرداري بينظير ڀٽو جي شهادت وقت به پاڪستان کپي جو نعرو هنيو ۽ بنا ڪنهن ڏوهه جي 12 سال قيد ڀوڳيو. پيپلز پارٽي ني تو مستقل ڪوڙي سي لي ڪي آمر سي لي ڪي آج جيل ڪي صعوبتين برداشت ڪي هين گذاري هين زرداري صاحب ني ملڪ مين جس وقت ملڪ جل سڪتا ٿا جھلس سڪتا ٿا محترمه شهيد ڪي شهادت ڪي وقت انتشار ڦيلاني ڪي بجاء انهون ني ڪها پاڪستان کپي مين چاهتا هون ڪي يهان ڪوئي اس قسم لوگ اشتعال نه ڦيلائين. هن چيو ته هي ماڻهو هڪ ئي وقت ٻئي مزا وٺي رهيا آهن، اسحاق ڊار کي عزت سان استعيفيٰ ڏيڻ گهرجي، اڄ جيڪڏهن حڪمراني عدالت جو فيصلو نه مڃيندا ته عام ماڻهو ڇا ڪندا؟ رولنگ فيملي ڪي پورا خاندان نهين عدالتون ڪو مانتا تو عام انسان ڪيا ڪهي؟ شيري رحمان چيو ته نواز شريف ملڪ کي ڏڦيڙ طرف وٺي پيو وڃي، ڇاڪاڻ ته هو جمهوريت نه پر پنهنجي ذات کي بچائي رهيو آهي. اس وقت فوڪس اپني ذات پر هي، ملڪ ۾ چاهي جو انتشار هو. سندس چوڻ هو ته اپوزيشن ليڊر خورشيد شاهه تبديل نه ٿيندو ۽ مخالفن جون ڪوششون ناڪام وينديون، ڇاڪاڻ ته پي پي وٽ اڪثريت موجود آهي. اس وقت پاڪستان پيپلز پارٽي ڪي پاس وو اڪثريت هي جو اسي ليڊر آف the opposition بنا سڪتي هي اور خورشيد شاهه ڪو مين سمجهتي هون اس وقت ڪوئي هٽاني ڪا حتمي عمل يا ڪوئي لمبي ڪوئي اس مين ڪنڪلوسو بات هماري سامني نهين آئي. P P senator Saleem Mandviwalla چيو ته ملڪ جو واپاري ۽ معاشي خسارو رڪارڊ سطح تي پهچي ويو آهي، هي ماڻهو ڄاڻي واڻي معيشت کي خراب ڪري رهيا آهن. هن چيو ته اڄ اسحاق ڊار تي به فرد جرم لاڳو ٿي ويو، اڃا ٻيو ڇا بچيو آهي؟ هن سينيٽ ڪميٽي ۾ اسحاق ڊار کي استعيفيٰ جو مشورو ڏنو هو، کيس ملڪي مفادن خاطر استعيفيٰ ڏيڻ گهرجي. هم ني سينيٽ فنانس ڪميٽي ۾ ريڪمينڊيشن ڀيجي اسحاق ڊار صاحب ڪو ڪي آپ اپني عهدي سي هٽ جائين ڪيونڪه آپ ڪي بدنامي هو رهي هي، ملڪ ڪي بدنامي هو رهي هي، فنانس منسٽري ڪي بدنامي هو رهي هي.